صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک وتمتعہ فیہا طویلا۔ یا رب، صل علی محمد و آل محمد، حق صاحب الزمان ادرکنی فی سبیل اللہ۔ اللہم صل علی محمد و آل محمد۔ بلند صلوات۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت۔ دوویں ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ بابا لوکار چوں ہتھ کڈھ چا، ہتھ چا، حیدری۔ بآواز بلند تر صلوات۔ میں آہدا پیاں جیڑھا جشن اچ آپ خدا ہوندا ہے۔ توجہ بابا، اس زبان دا کوئی فائدہ نہیں جیڑھی ڳلیاں ہی ٻولے، بازاراں ہی ٻولے، تے پاکاں دے جشن ہی نہ ٻولے، اس زبان دا کوئی فائدہ نہیں۔ میں کہیا جیڑھا جشن اچ آپ خدا ہوندا ہے، اوندا صلہ پچھدا ہے، کیا ہوندا ہے؟ میں بھل نہیں ڳیا چاچا، میں آہدا پیاں جیڑھا جشن اچ آپ خدا ہوندا ہے، اوندا صلہ پچھدا ہے، کیا ہوندا ہے؟ اوکوں واجب سمجھ کے او سݨدا ہے جیندی ماں دا کھیر صفا ہوندا ہے۔ انج نہیں، ہتھ چاؤ، حیدری۔ اچھا، میں آہدا پیاں ضرورت دے ویلے سوالی ٻلیندن۔ توجہ، ضرورت دے ویلے سوالی ٻلیندن، جلال اچ ہمیشہ جلالی ٻلیندن۔ بابا جی، منکر تاں شرم کوں چپ کر کے ٻہندن، پاکاں دے جشن اچ حلالی ٻلیندن۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ میں پیا آہداں چن دے نال ستارے لڳدے۔ توجہ یار، وطنی ہووݨا جرم نہیں، دشمن علی ہووݨا جرم ہے بابا۔ میں آہدا پیاں چن دے نال ستارے، واہ واہ، اچھا اے رواج ہی ہے۔ واہ واہ، مولا نیاز قبول کرے۔ میں پیا آہداں چن دے نال ستارے لڳدن، دیداں نال نظارے لڳدن۔ او تیکوں اپݨے بخشے تھیون، ساکوں پنجتن پیارے۔ آؤ بابا، آؤ شیرازیو، میرا باپ ہی بابا ہے، تے تساں، میں تاں تہاݙے نوکر ہاں، وچالے امتی میں ہاں۔ قصیدہ پڑھیے، اجازت ہے بابا؟ اوئے آیا غازی بابا، قصیدہ میں نواں لکھے۔ ہاں، نہیں، آپ نہیں۔ ذاکر نوید عباس جگ دا قصیدہ۔ نہ، نہ، آپ نہیں۔ اوئے آیا غازی، آیا غازی، آیا غازی، آیا غازی، آیا غازی۔ منافق کوں حق دا نظارہ نہیں پچدا۔ بھائی جان، منافق کوں حق دا نظارہ نہیں پچدا، علم دا نظارہ پیارا نہیں پچدا۔ او جیویں کتے کوں کھیر پچدی نہیں باقر، حرامی کوں حیدر دا نعرہ نہیں پچدا۔ آیا۔ ہچو حیدری۔ آیا غازی، آیا غازی۔ بھائی انصر عباس، جشن اچ آوݨا چاہیدا ہے، رل مل کے اتھاں ٻاہوݨا چاہیدا ہے۔ او منکر دا مݨکا بھنݨ کیتے اچا نعرہ لاوݨا چاہیدا ہے۔ آیا اے معیار ہے۔ وطن آلیو، ہچو حیدری۔ ملنگ۔ صدقے۔ آیا غازی، آیا غازی، آیا غازی۔ علی دے دشمن دی حالت ݙساواں، کݙاہیں جنگلی بگاڑ ݙٹھئی؟ علی دشمن دا توجہ۔ کݙاہیں سڑدا کراڑ ݙٹھئی؟ علی دے نعرے توں میں مریندا وت جنت منگدا ٻتھاڑ ݙٹھئی؟ آیا غازی۔ یا علی، یا علی، آیا غازی، آیا غازی۔ توجہ ہے۔ او پچھلے ہو۔ ہچو حیدری۔ اکثر آہدن ڳالھ نہیں ملدی، ہر بندے دی ڳالھ بابا جی نہیں ملدی۔ اوئے او ساکوں کافر آہدے جیکوں گھروں دال ملدی۔ آیا غازی۔ زندگی ہووی۔ اچھا، واہ واہ، مولا نیاز قبول کری۔ شیرازی ہو جڑ جاؤ۔ یا راول ہو گئے۔ آیا غازی، آیا غازی، آیا غازی، آیا غازی۔ تاک دے وچ ٻوہا لڳدا ہے، سونہاں بندہ اݨ سونہاں لڳدا ہے۔ او پیر علی دا دشمن میکوں دولت شاہ دا چوہا لڳدا ہے۔ اے ہݨ لیو۔ اچھا، وت بڑا ہے۔ آیا غازی، آیا غازی، آیا غازی، آیا غازی۔ تاک دے وچ ٻوہا لڳدا ہے، سونہاں بندہ اݨ سونہاں لڳدا ہے۔ او پیر علی دا دشمن میکوں دولو شاہ دا چوہا لڳدا ہے۔ آیا۔ ہاں، اچھا، توں انہیں میں، واہ، واہ۔ بسم اللہ۔ آیا غازی، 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 آیا غازی۔ سندھے رات چکا رہسیں، بھکھے رات بکھا رہسیں، غازی عباس دا علم لوا چاسیں۔ ساری زندگی سکھا رہسیں۔ آیا۔ توجہ۔ ہچو حیدری۔ آیا غازی، آیا غازی۔ بابا توجہ ہے۔ صبح شام لڑدا کیوں ہے؟ ڳل وی کائی نہیں، اکھڑدا کیوں ہے؟ نام علی دا میں چلنا، مشکی ݙنگی سڑدا کیوں ہے؟ آیا غازی۔ حیدر، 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 نعرہ حیدری۔ آیا غازی، آیا غازی، آیا غازی، آیا غازی۔ ہک پردہ غیب ہٹاوݨ دے، ہک حیدری تیز چلاوݨ دے، او ملاں تیرے مکسن شوق دھماکیاں دے۔ ہک واری بہلواوݨ دے، آیا غازی، اے میارے، ہسدے رہو، وطن والے جیندے رہو۔ کاواں وانگوں لوک مرسن، یا اے ونڄ کے چوک مرسن۔ او دشمن میرے پیر علی دے کتیاں وانگوں بھونک مرسن۔ آیا۔ آیا غازی، آیا غازی، آیا غازی۔ بری وچ، جند تے جان آئی اڄ سیداں دی جھولی وچ، جند تے جان آئی اڄ سیداں دی جھولی وچ، پتر علی دا آیا مہراں دی جھولی وچ۔ اے اعلان پئے ہوندے۔ جشن دے کتھے تو کے اعلان ہوئے ہوسن۔ اچھا، میں آکھیا کن پئے وڄدن۔ توجہ، اے کن پئے وڄدن، نویں کوئی خبر سݨا ڳیا ہے۔ کن پئے وڄدن، نویں کوئی خبر سݨا ڳیا ہے۔ کن پئے وڄدن، نویں کوئی خبر سݨا ڳیا ہے۔ کن پئے وڄدن، نویں کوئی خبر سݨا ڳیا ہے۔ کن، ہک توجہ کرو، خبر سݨا ڳیا ہے۔ کن پئے وڄدن، نویں کوئی خبر سݨا ڳیا ہے۔ نانے دے دین دا اصلی وارث آ ڳیا ہے۔ یا علی، یا علی، ہتھ چاؤ حیدری۔ کن پئے وڄدن، نویں کوئی خبر سݨا ڳیا ہے۔ کن پئے وڄدن، نویں کوئی خبر سݨا ڳیا ہے۔ کن پئے وڄدن، نویں کوئی خبر سݨا ڳیا۔ اچھا، میں تاں آکھیا بھاویں باؤ آؤ ہی نہیں۔ نویں کوئی خبر سݨا ڳیا ہے۔ کن پئے وڄدن، نویں کوئی خبر۔ چلو تے ٻولو تاں سہی۔ کن پئے وڄدن، نویں کوئی خبر سݨا ڳیا ہے۔ کن پئے وڄدن، نویں کوئی خبر سݨا ڳیا ہے۔ نانے دے دین دا اصلی وارث آ ڳیا ہے۔ اچھا، 4 شعبان نوں غازی مولا دنیا تے آیا ہے۔ میری سیݨ آہدی کھڑی ہے، اٹھی وے غازی۔ توجہ۔ اٹھی وے غازی، اماں اساݙی تینوں کریندی دعا ڳئی ہے۔ اٹھی وے غازی، اماں اساݙی تینوں کریندی دعا ڳئی ہے۔ اٹھی وے غازی، اماں اساݙی تینوں کریندی دعا ڳئی ہے۔ تیرے کپڑے ہتھاں دے نال بݨا ڳئی ہے۔ یا علی علی ہتھ چاؤ حیدری، اٹھی وے غازی، اماں اساݙی تینوں کریندی دعا ڳئی ہے۔ اٹھی وے غازی، اماں اساݙی تینوں کریندی دعا ڳئی ہے۔ اٹھی وے غازی، اماں اساݙی تینوں کریندی دعا ڳئی ہے۔ تیرے کپڑے ہتھاں دے نال بݨا ڳئی ہے۔ تیرے کپڑے، ہتھ چاؤ حیدری، حیدری۔ او پچھلے بھائیا، ہتھ چا حیدری۔ اوئے لکھ شکرانے۔ ذات تیری دے۔ پیر ݙتا علم۔ جیندے علم تلے جھکیا قلندر، او کیڑی عزت۔ اللہ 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 اللہ۔ یکم شعبان کوں آئی بی بی ڄائی ہے، جئیں حسین دی جڳ تے نسل ودھائی ہے۔ اللہ اللہ۔ واہ، پچھلے پارے دے آئے۔ اے شیرازیاں توں ݙیوݨے نہیں۔ اے اللہ، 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 اللہ۔ خیال کرے پھٹی اللہ، اللہ، اللہ۔ او پچھلو، ہتھ حیدری۔ اللہ، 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 اللہ۔ اللہ، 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 اللہ۔ او یکم شعبان کوں، او یکم شعبان کوں آئی بی بی ڄائی ہے، جئیں حسین دی جڳ تے نسل ودھائی ہے۔ اللہ، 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 اللہ۔ اچھا، پتہ نہیں ہے چون بھال گئی کہ مسئلہ ہے۔ پچھے ہݨ تاں نہیں رہندا۔ نہ کوئی نعرے دا جواب آیا، نہ بیٹھے نے کوئی امان بہا ویندا۔ ہر اچو حیدری۔ اللہ، اللہ، اللہ۔ او 3 شعبان کوں، 3 شعبان کوں ظلم دے پردے چاک تھئے، اے حسین تے پورے پنجتن پاک تھئے۔ اللہ، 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 اللہ۔ جوڑ ون، جوڑ ون۔ اے سمجھ لو میری۔ ہاں۔ کوئی پھر نہ مار۔ ہاں۔ میری ہار کون دے؟ اللہ، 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 اللہ۔ او 4 شعبان کوں، 4 شعبان کوں ہوئے دیدار نمازی دے، تئیں تلو کر جشن منیندن غازی دے۔ اللہ، اللہ۔ ہجری ہچو پچھلے حیدری، اللہ، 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 اللہ۔ اچھا، میری دل کو بیٹھو، ہولے ہولے۔ پچھوں روپیہ واسطے ویکھو، رات کو ولا بیٹھو۔ تھوڑا وقت نہیں ہے۔ اللہ، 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 اللہ۔ بابا، شعر پڑھݨ لڳا، حلال مولا دا ہتھ آ جاوے، پھر تو جڑے تالے بچے بھائی۔ او جیڑھا جیڑھا، جیڑھا جیڑھا، جیڑھا جیڑھا نام علی توں سݨدا ہے، اس بندے تے اللہ لعنت کردا ہے۔ اللہ، اللہ۔ اوئے جس سوہݨے اتے، توجہ، بھئی مینوں حکم ہویا ہے بھئی 12ویں شہنشاہ دے سانوں قصیدہ سݨاؤ۔ اوئے جس سوہݨے اتے رب دا سلام ہے، او ساݙا 12واں امام ہے، او ساݙا 12واں امام ہے۔ جس سوہݨے اتے رب دا سلام ہے، او ساݙا 12واں امام ہے، او ساݙا 12واں امام ہے۔ جس سوہݨے اتے رب دا سلام ہے، او ساݙا 12واں امام ہے، او ساݙا 12واں امام ہے۔ جس سوہݨے اتے رب دا سلام ہے، او ساݙا 12واں امام ہے، او ساݙا 12واں امام ہے۔ جیڑھا اللہ تے نبی دا ہم نام ہے، او ساݙا 12واں امام۔ توجہ، اچھا حیدری۔ او ساݙا 12واں امام ہے، جیڑھا اللہ تے نبی دا ہم نام ہے، او ساݙا 12واں امام ہے، او ساݙا 12واں امام۔ جناب نوں شعر سݨاوݨ لڳا۔ جناب دے دل تے بلکہ نقش کر کے جاوݨا۔ شعر سݨاوݨ لڳا، حالا لکھوائی دا، ہاں دا کہ بھائی، 12ویں دا جڳ تے کرم ݙسݨے، کعبے والی چھت تے علم ݙسݨے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اچھا، حیدری، 12ویں دا جڳ تے کرم ݙسݨے، کعبے والی چھت تے علم ݙسݨے، 12ویں دا جڳ تے کرم ݙسݨے، کعبے والی چھت تے علم ݙسݨے، علم وچ 12ویں دا نور ݙسݨے، نور وچ 14 دا ظہور ݙسݨے، علم وچ 12ویں دا نور ݙسݨے، نور وچ 14 دا ظہور ݙسݨے۔ ہر دور دے یزید نے بے چین ہووݨے، ہر دور دے یزید نے بے چین ہووݨے، جݙاں کعبے وچ ماتم حسین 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 ہووݨے، جیندا کعبے خود پڑھن کلام، او ساݙا، او ساݙا، او ساݙا 12واں امام۔ راضی ودا؟ اچھا۔ مولا تینوں وسدا رکھے۔ شعر سݨاوݨ لڳا، حلالی موالی دا ہاں تک۔ کال چوکھی دے، اچھا۔ اوئے فیصل حبیب، کیونکہ تہاکوں ݙر ہی بڑا لڳدا ہے نا۔ فیصل حبیب جے نمازی ٹرݨا ہے، مہدی دے جلوس وچ غازی ٹرݨا ہے۔ فیصل حبیب جے نمازی ٹرݨا ہے، مہدی دے جلوس وچ غازی ٹرݨا ہے۔ سڄے سلیمان کھٻے قمبر ہووݨا ہے، اچے نعرے ماردا قلندر ہووݨا ہے۔ اچو حیدری، سڄے سلیمان کھٻے قمبر ہووݨے، اچے نعرے ماردا قلندر ہووݨے۔ سڄے سلیمان کھٻے قمبر ہووݨے، اچے نعرے ماردا قلندر ہووݨے۔ غازی آکھسی موالیو تیاری کر لو، غازی آکھسی موالیو تیاری کر لو۔ ہک منٹ تے 14 دی سواری کر لو، ہک منٹ تے 14 دی سواری کر لو۔ جیندے نوکراں تے، جیندے نوکراں تے، او جیندے نوکراں تے دوزخ حرام اے، او ساݙا، او ساݙا، او ساݙا 12واں امام اے۔ اے میرا 12واں مولا آوے۔ آخری قصیدہ ہے۔ اتھوں دبا لے، کیونکہ او چپ کر ڳئے۔ اے میرا 12واں مولا آوے، ساݙیاں مونجھاں آݨ لہاوے۔ میرا 12واں مولا آوے، ساݙیاں مونجھاں آݨ لہاوے۔ توجہ۔ ساݙا 12واں مولا آوے، ساݙیاں مونجھاں آݨ لہاوے۔ ساݙا 12واں مولا آوے، ساݙیاں مونجھاں آݨ لہاوے۔ ساݙا 12واں مولا آوے، ساݙیاں مونجھاں آݨ لہاوے۔ توجہ ہے نا بابا؟ ساݙا 12واں مولا اچو حیدری۔ ارے ہݨ تاں میں ممبر چھوڑ لڳا، ہݨ تاں میں کالا جو ہتھ کڈھے جا۔ دادے حیدر دا چہرہ، دادے حیدر دا چہرہ، دادے حیدر دا چہرہ، ہک واری آݨ وکھاوے۔ کیا بات ہے، اچو حیدری، تلوار علی مولا دی، ہݨ مہدی آݨ چلاوے۔ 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 جیڑھا سݨدے پیر علی توں، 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 اوندی گردن آݨ اݙاوے۔ اوئے نعرہ، توجہ ہے نا؟ اوئے او نعرہ یا علی دا نعرہ، او نعرہ یا علی دا، او نعرہ یا علی دا نعرہ، او نعرہ یا علی دا، او نعرہ یا علی دا نعرہ، او نعرہ یا علی دا، او سوہݨا یا علی دا نعرہ، نعرہ یا علی۔ نعرہ، نعرہ یا علی دا، او سوہݨا یا علی دا نعرہ، نعرہ یا علی دا، نعرہ یا علی دا نعرہ، نعرہ یا علی دا، نعرہ یا علی دا نعرہ، نعرہ یا علی دا، نعرہ یا علی دا نعرہ، نعرہ یا علی دا، نعرہ یا علی دا نعرہ، نعرہ یا علی دا، او سوہݨا یا علی دا نعرہ، نعرہ یا علی دا، او نعرہ یا علی دا نعرہ، نعرہ یا علی دا، او نعرہ یا علی دا نعرہ، نعرہ یا علی دا، او نعرہ یا علی دا نعرہ، نعرہ یا علی دا۔ مومن دے دل نوں بھاوے۔ ذاکر تاں اندر آسن۔ میں کہ مومن دے دل نوں بھاوے، مومن دے دل نوں بھاوے، مومن دے دل، او پچھلیو، مومن دے دل نوں بھاوے، مومن دے دل نوں بھاوے، منکر دا جگر جلاوے۔ او نعرہ یا علی دا نعرہ، نعرہ یا علی دا، او نعرہ یا، اچو، حیدر، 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 نعرہ حیدری۔ نعرہ، نعرہ یا علی دا، او نعرہ یا علی دا نعرہ، نعرہ یا علی دا۔ جیڑھا بݨنا چاہندا زوار، مینوں پتہ دعا تائیں کیتی ٻیٹھا ہے۔ ہݨ آپ تو بھی ہے۔ جیڑھا بݨنا چاہندا زوار، جیڑھا بݨنا چاہندا زوار۔ میری دعا ہے، جیڑھے زواری دی خواہش رکھدن، میری دعا ہے کہ 2025 اچ اسے سال زواری تے ونڄن۔ جیڑھا بݨنا چاہندا زوار، جیڑھا بݨنا چاہندا زوار، او بندہ اٹھ کے نعرہ مارے، او نعرہ یا علی دا نعرہ، اٹھ کے یا علی دا، او نعرہ یا علی دا نعرہ، نعرہ یا علی دا۔ اوئے ہور آوے گا، ہور آوے گا، ہور آوے گا، ہور آوے گا، اڄ جشن علی دا مزہ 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 ہور آوے گا۔ جدوں ہر بندہ چپ کر کے نعرہ لاوے گا، جدوں ہر بندہ اٹھ کے تے نعرہ لاوے گا۔ دھمالے لڳدے، دھمالے لڳدے، دھمالے لڳدے، دھمالے لڳدے۔ اوئے اڄ سارے، اوئے اڄ سارے قلندری موالی لڳدے۔ بولو، بولو، سخی شہباز قلندر مار۔ علی، علی۔ نعرہ تکبیر، اوکے بݨی۔